کریم ننے انوے تمام امت مسلم عمل کرنے نے توفیق نصیب فرمائے فے داکن اللہ کریم مسلمانت مسگڑانا کر امر کیک دا قانونی کہ اللہ نے امر وجوب کی برے کرا گڑا سن اللہ امر کریں وہ مسلمان تے کر واجب العمل مرک انہوں کہ اللہ کریم نماز نہ امر کریں کسس نماز اللہ تو انسان گناہگار مرک انہوں اللہ کریم انسان نہ ارا حکم اس اللہ ارا امر اس انسان کریں امو امر حکم اللہ تو انسان انا وڑ کر گناہگار مرک اللہ کریم مسلمان تے مسگڑان حکم کریں مسگڑان کر امر کریں اولی خدا دیکھ نم مسلمانک دالو اسر تن کر عدل اور انصافن کر کارے ملو ارٹمی خدا دیکھ نم مسلمانک دالو اسر نکاٹما کر احسان کبو احسان بمانا جوانی کبو دالو اسر تن مشتمی کو اللہ کریم فرمافی کا کرے ذل قربا امو بندغت کے نمتون حق حقوق کرے اموفت کر حق حقوقت کر ادا کبو تو دا مسگڑانا کرے حق ار انسان یارے ار انسان حق اللہ تسن ار انسان انا گڑانا حق کرے کہ کنتون عدل و انصاف کر مرے بے انصافی اچھ انسان اس کر دوستو پک اور انسان اس مرے انات دوستو رے کہ کنتون دالو انسان کر عدل اٹکارے مکر کنتون کر عدل معاملہ کر کر ارٹمی کو اللہ کریم فرماپک نم دالو سر نکاٹمائے کر احسان کبو ہر انسان احسان نہ کر حقدار کی تو انت احسان باید مرے پاپا سے بندہ کرے اگر نیکی کننگ کپے سے تو بدی کپا دام سے جوان ہو گڑا سا اگر احسان کننگ کپے سا کم از کم بدی انتن دوئی کر تورس دام کر احسان سے اللہ کریم فرمافک نم دالو سر نہ کاٹوائے مسلمان کے انسان کر احسان اور جوانی کر کبو اور ہر انسان کر احسان نہ کرے حقدار ریک اور تن احسان مرے اور مسٹمی کو کرے ارا انسانت کا رشتہ داری نو جان یا انسانیت نو جان یا مسلمانیت نو جان نیتون اللہ کریم مفت کر حق تے سنے تو ہر مسلمان ہر انسان کر دا حق نہ حقدار رے کون حق بائدو دے کر رسیں گے مگر ارا قانون ارا وصول اس کے اللہ کریم مسلمان تے کہ اللہ نے انو مسلمان امو وصول اللہ نے انا خاطر مسلمان کرے مسلمانی کا زندگی انتنے پیشنگ کریں دور حاضر نتیجی مسلمان ہمو زندگی کھیک داسا کرے کہ مسلمان زندگی کرے جنگل نہ حیوان خنیرہ امو حیوانک ام مسلمان زندگی ان کر پناہ خوارا اوفتی ہم امو مسلمان زندگی نفرت کر برے وہ اراز سے ضائع کر حیوانک جنگل تیٹی گیاوان تیٹی کھنیرا وہ امو مسلمان تکرے و جان کے مسلمانک تینا اصول اللہ نے تین زندگی کر اللہ نے انو اخص کرے انسانک دالو انسانت حق حقوقت پائمال کر اچ حق سمجھ بس اسی تمودی کرے مسلمان تائک واغین دار حق کنتو نرے لیکن کنا گم شادی نو جان کنا کرے بیعملی نو جان دار حق ادا مفق وہ ہم سے جوانو گڑا سے حق منک لیکن یہ لو انسانوں یہ لو مسلمانوں کی امو حق کی اچ بنیاد حق کس کر گوند پک انسان کرے اسے حیوان شمار کے حیوان انگت قدر رے ہوئی تو انتا ایوان نہ کرے حقاً خلیق وہ دکر دانو دیرے تک پہ گناہ مرے لیکن امو انسان کے اللہ کریم و تن حق تے سنے امو نہ دانو دیرن کرے وہ تینے انن خیری کشک کر وہ دے امو دانو دیرنم حق دار کر گوند بک دوستاک دنیا نہ تیٹی کرے
زیادہ کر حق پائمال مرک ارا بندہ تا دوان کرے امو بندہ تی کرے کہ اسی بی بی ان ارا بی بی ارے ارٹن کر مسٹ ارے مسٹن کر چار ارے اسٹ نہ کر چار بی بی مر دا چار بی بی نہ کرے چار طبقن اولاد مرے نا اور او دالو تے مچ فراموش کے تینا زندگی مچ اسے بوتل سے نہ تی ٹھیک ایک امو بی بی محبوب دوست مس امو نے جیب ٹھی تک تا بس ای انہی ان بس اراسر تنو نہ کر تعلق محبت دوستی نمس آن اللہ نبی کر بی بی عائشہ صدیقہ مچت زیادہ محبت دوستی اس لیکن وہ اسنا محبت دوستی کن اللہ سوچ کپک اللہ انسان سوچ کے کرے ارا انسانی حقوق کو امو حقوقت بارات سوچ کے ننا تدفنگ بارات سوچ کے خوراک پچھن بارات سوچ کے انسانی حقوقت تیٹی کر دا انسانی محبت کر پیشن ہے لیکن قربان مرن دور حاضر نہ مسلمان تیکن اراس ٹکتیں کہ بی بی شمار کرے دالو بی بی کہ بلا مرے یا چنا مرے او دے کر تاتا شمار کے مقصد دا دے کرے تاتان خورکی حرام وہ تینے گے دالو بی بی تے حرام کی سال مدی کر وہ نہ پت کسس خمپک کرو چونکا بی بی نہ دائے یا بلا بی بی نہ دائے کر حق کیا دا کی اور بعض اوقات نے ہوشیار شیوار گندے رپے کا کرے بندہ تمونا پر نن بالکل حق ادا کینا اسنن ازدار اسنن سیرے اللہ حق بین ذات اللہ خنک دا بیچارن واری ورک بندہ خاطرن دان واری غنیکاس وطاق نتیٹی تنن تدفس بیٹک نتیٹی تنن تدفس اول تو سال خرک مفیسا اگر نی انصافن پاسی انصافن کارے ملیوا اور یہ ننس دار نن سیر کرے یا توس دار تو سیر کرے اور یہ نوبت کر بیٹھک ٹی مرے اور دار نوبت کر ورانتی ٹی مرے اولادک مچنا اولادکو اللہ کریم مجھت نیغ حق تی سنے اور بلان اولادت تین مزور جوڑ کیسا ارا خواری سمرے وہ تنکشی سے پا خنگ تا سٹر تھینت کرتے ہیں کہ کمائی کی اور چنا نہ کر بیوی نہ چونکا بیوی نہ چنا تکر گورا اتخیص دے یہ برداشت کب پیسان تھے وہ تو پاپے سے دات خنگ سٹر دام کمائی کر نادوک خالی واللہ بیوی نہ چنا تے کہ کر لانچو کو کرے زندہ مرا خیرت تھینٹ تھیں کہ کر کمائی کے تھینٹ کر کشر اور تھینٹ کر کٹھو کو مرے عام بے شک کرے اگر نیتون دا جذبہ رے تو دا جذبہ کر دالو اولادت حق چم کر مرے دالو اولادک انسے کہ نازنچی کہ دوک تا سختو دینی برداشتی آئے کب پیسا اور ارا محبوب گا بی بی ان اولادک محبوب مرے رہا وہ بہترین گا سواری بہترین گا ماشین تیٹ سوارو اور بلا بی بی نے بیچارہ نہ کرے چناتی کرے نٹی چوٹا مف اگر مرے کائک چرریں گے چنر بندر خاطر نہ چینائیں گے چوٹا کہ خنت کور کے رباسونیٹ انا تنالے کی کتا اور یہ دخص نازو اور نخراش تورک اور دا بلا بی بی نے چنات کر خزلیل کی دوستا کرے دا انسانی حقوق کو انو پگا کر دنیا چ انسانی حقوق کر زائے مرے انا وجان کر اللہ کریم نہ کر در رحمت کر بندے علنگ کرے انسان کرے تینا اہل و عیال کرے ارا خرچ کے ارا خدمت کے اللہ کریم داٹر خوب اللہ درج استخانے اور تینا اولادت کر محنت کے تینا اولادت کمائی کر فک تینا اولادت کر خرچ کر فک دانتی چی اللہ کریم ارخوب اللہ خوبی استخانے ارخوب اللہ عجر و ثواب استخانے دان مقابلتن کہ انسان تین اہل ویال گڑاس خرچ کے دان مقابلے دان عجر و ثواب ہچو گڑاس ان مقابلت کرف